ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين لاڙڪاڻو کان ارادو نيوز جي رپورٽر حيدر علي سرهيو جي لاڙڪاڻي ۾ ڳوٺ سونو جتوئي واسي موٽر سائيڪل حادثي ۾ زخمي ٿيل پير سن 70 سالا حافظ مظهر الدين جتوئي چانڊڪا اسپتال جي آرٿوپيڊڪ سرجن هٿان آپريشن دوران فوت، وارثن پاران ڊاڪٽر تي غلط آپريشن ۽ وڌيڪ نشي ڏيڻ جو الزام تي متاثر ميڊيا آڏو دانهون ڪندي انصاف جي گهر ڪئي. ان موقعي تي فوتي جي وارث ڀاڻيجي محمد حنيف جتوئي سميت ٻين وارثن ميڊيا آڏو دانهيندي چيو ته اسان جو مامو گذريل خميس تي ڳوٺ سونو جتوئي مان لاڙڪاڻي مائٽن وٽ گهمڻ لاء آيو ته الهه آباد محلي مان پنڌ وڃي رهيو هو ته نامعلوم موٽر سائيڪل سوار نينگر تيز رفتار موٽر سائيڪل جو ٽڪر هڻي فرار ٿي ويو جنهن ۾ مامو سخت زخمي ٿي پيو جنهن جي ڄنگهه ڀڄي پئي جنهن کي کڻائي اسپتال پهچايو لاڙڪاڻو هنن وڌيڪ چيو ته اڄ صبح چانڊڪا اسپتال جي آرٿو وارڊ ۾ ڊاڪٽر شاهجهان سيال آپريشن ڪيو، ٻن ڪلاڪن کان اچي اسان ٻڌايو ته توهان پيرسن مامو آپريشن دوران فوت ٿي ويو آهي، جيڪا سراسر زيادتي آهي. هن مطالبو ڪيو ته فوري نوٽيس وٺي غلط آپريشن ڪندڙ ڊاڪٽر خلاف ڪارروائي ڪري انصاف ڪيو وڃي. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي هي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز ڪا پلاٽ 3,36,000 ڪا ٿا اور اس ڪي انسٽالمينٽ ٿي 5600 اور اب ڪرني جا رها هي اس ڪو 5 لاک پي اور اسي طريقي سي 120 گز ڪا پلاٽ جو ٿا وو 5 لاک ڪا ٿا جو ڪي اب هوني جا رها هي 8 لاک ڪا اور اس ڪي انسٽالمينٽ ريٽ ٿي 8500 پروجيڪٽ پر ڊولپمينٽ ڪا ڪام بهت تيزي سي جاري هي تو آج هي اپنا پلاٽ جلد از جلد بڪ ڪروائين فرسٽ جون سي پهلي پهلي اور اپنا فيوچر سيو ڪرين اپني بچو ڪا فيوچر سيو ڪرين بهت شڪريه الله حافظ.